सूरत ज़ुहा। बेशक आपके रब ने आपको नहीं छोड़ा और आपकी आने वाली ज़िंदगी पहली वाली ज़िंदगी से बहुत खूब अच्छी है, और आपको आपके रब ने मुफलिस पाया तो गनी कर दिया। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा क़ला वललआखिरतु खैरुल लक मिनल ऊला वलसौफ युअतीक रब्बुक फतरज़ा अलम यजिदक यतीमन फआवा ववजदक ضالًا फहदा ववजदक आइलन फअग़ना فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى और आपकी आखिरत आने वाली ज़िंदगी पहली ज़िंदगी से बेहतर है। वललाखिरतु खैरुल लक मिनल ऊला वलसौफ युअतीक रब्बुक फतरज़ा, और अनकरीब आपका रब आपको इतना अता करेगा कि आप राज़ी हो जाएंगे। वलसौफ युअतीक रब्बुक फतरज़ा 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 अलम यजिदक यतीमन फआवा ववजदक ज़ाल्लन फहदा ववजदक आइलन फअग़ना अम्मल यतीम फला तक़हर वअम्मा अस्साइल फला तन्हर वअम्मा बिनिअमति रब्बिक फहद्दिस. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा क़ला वललआखिरतु खैरुल लक मिनल ऊला वललआखिरतु खैरुल लक मिनल ऊला وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى وللآخرة خير لك من الأولى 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 ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى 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 ووجدك عائلا فأغنى
ووجدك عائلا فأغنى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى उस रब ने आपको मुफलिस पाया और आपको गनी कर दिया उस रब ने आपको मुफलिस पाया तो गनी कर दिया वजदक आइलन फअगना वजदक आइलन फअगना ووجدك عائلا فأغنى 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 فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى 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 ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى आपके रब ने आपको नहीं छोड़ा माँ वद्दाक रब्बुक वमा कला आपके रब ने आपको नहीं छोड़ा और नहीं आपको मकरू जाना माँ वद्दाक रब्बुक वमा कला वलल्आखिरतु खैरुल लक मिनल ऊला और आपकी आने वाली जिंदगी पहली जिंदगी से खूब बेहतर है वलल्आखिरतु खैरुल लक मिनल ऊला वलसौफ युतीक रब्बुक फतर्दा अनकरीब आपका रब आपको इतना अता करेगा कि आप राजी हो जाएंगे वलसौफ युतीक रब्बुक फतर्दा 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 वलसौफ युतीक रब्बुक फतर्दा
ولسوف يعطيك ربك فترضى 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 ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى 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 فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى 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 فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى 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 ولسوف يعطيك ربك فترضى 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 ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى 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 ووجدك عائلا فأغنى
ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ولسوف يؤتيك ربك فترضى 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 ألم يجدك يتيما فآوى أوجدك ضالا فهدى أوجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر أما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث